پچے کہ رسول اللہ قانونانی مالک انت، شریعت مالک انت، قرآن مالک انت۔ ہر کسے را آسانی بدنت دات کنت، کسے را سختی بدنت سختی دنت۔ قرآن گوشی، فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع۔ اے مسلمان، اگر ترا ضرورت بوت، ضرورت بوت، انچا نا، پہ نفس وش کنگا نا، پہ ضرورت خاطرا ترا ضرورت بو اولاد ءِ، ضرورت بو خدمت ءِ، ضرورت بو یتیمانی نگرانی ءِ، اللہ گو پہ شما جائز انت، دو آروس کنے، سئے کنے، چار کنے، دیمی نا۔ قرآن تہ اعلان تہ قیامت است۔ بلے مروچی جناب رسول اللہ قانون بدل کن۔ حضرت علی واجہ زاماس، جنت گودی ءِ گس واجہ، خاتون جنت گس واجہ، واجہ دوستیں بی بی جنک۔ توار کن جناب رسول اللہ، علی، جی حضور، گوش دار۔ قرآن گوشتا، پہ ہر کسا دو دو، سئے سئے، چار چار نکاح اجازت است، بلے تنکہ منی زاگ زندگ بو پر تو دگہ نکاح حرام ہے۔ دگہ آروس تو کرتہ نہ کنے۔ پرے خاطر کہ آئی دل مسری، آئی دل سرت منی دل سری۔ منا اے جنک سک دوست۔ اے جنتی زالبولانی مچانی سردار۔ علی سنبھال کنے، ایشی دلا نہ دکائے۔ برتہ دگہ نکاح کنگا حرام ہے۔ شو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آرڈر قرآن شریف مقابلہ ہے، مگر قرآن ہم رسول اللہ زبان ہے، اے آرڈر ہم رسول اللہ زبان ہے۔ دگہ کسی پہ سر طاقت نے قرآن شریف یک حکمے را انگو آنگو کرت بکن، مگر نبی اگر بلوٹی کرت کن۔ مختار کل ہمیشہ گوشن کہ رسول اللہ بہ شریعت احکامانی تا با اختیار ہے۔